بسم الله الرحمن الرحيم. تكملة لسلسلة العروض السابقة حيث تكلمنا على les régimes en électricité, le régime continu, le régime alternatif. Donc اليوم راح نتحدثوا على le troisième régime qui existe en électricité, c'est le régime transitoire يعني أو le régime المؤقت. إذا لاحظوا في الشكل هنا كفكرة مبدئية يعني le régime la partie هذه représente le régime transitoire avant d'arriver au régime permanent وين لو سينيال إلكتريك تاعنا ياخذ الشكل النهائي تاعو نسموه لو ريجيم بيرمانون أو لو ريجيم إيتابلي. دونك هنا المرحلة التي تسبق لو ريجيم بيرمانون سي لو ريجيم ترانزيتوار. دونك هذا لا فورم لا تونسيون en fonction du courant ou عندنا des exemples ici sur le régime transitoire دونك باللون الأسود والأزرق والأحمر. دائما العرض هذا représente la troisième partie du chapitre 2 rappel sur les lois fondamentales de l'électricité الموجه دائما لطلبة السنة الثانية ليسونس علوم وتقنيات. Donc في le régime هذا on va parler des circuits électriques يعني le comportement du circuit électrique في هذا le régime الأحرى quels sont les composants électriques responsables du régime transitoire. أولا راح نعرفوا le régime transitoire. Donc les régimes transitoires ce sont les évolutions particulières يعني التطورات الخاصة أو التغيرات الخاصة في المقادير الكهربائية des grandeurs électriques qui apparaissent lors des modifications brutales des caractéristiques d'un circuit électrique. يعني هذه التغيرات الخاصة بالريجيم ترانزيتوار متى تظهر lors des modifications brutales des caractéristiques d'un circuit électrique. يعني كوبور مثلا يعني لما يكون السيركوي إلكتريك يشتغل بصفة عادية بعد يحدث له طوارئ تحدث له des modifications brutales comme les coupures par exemple. ماذا يحدث للطاقة الكهربائية الموجودة داخل السيركوي إلكتريك؟ ماذا يحدث للتيار الكهربائي et la tension électrique يعني التغير تاع المقادير الكهربائية في هذه الحالة. يعني الفينومين ولا الريجيم اللي يعبر على هذه الحالة c'est le régime transitoire. Donc le régime transitoire peut être caractérisé par un taux d'amortissement, un taux de relaxation ou encore un facteur de qualité. إذا هنا راح نطرقوا إلى مقادير كهربائية جديدة هي في الحقيقة مقادير كهربائية ومقادير ميكانيكية أيضا بالنسبة للناس اللي داروا لا ميكانيك من قبل ولا في الاهتزازات في الموديول تاع الاهتزازات. جوستومون حنا راح نشوفوا الآن مقارنة ما بين الميكانيك والكهرباء راح نوجدوا بلي هناك تشابه كبير ما بين لا ميكانيك et l'électricité في هذه الحالة. Donc on va commencer par le régime ou le circuit RL. Donc le circuit RL est composé par une résistance et une bobine alimentée par une tension. Donc هنا عندنا l'inverseur هذا l'inverseur ou le commutateur يعني عنده deux positions. Donc le commutateur est dans la position 1 c'est-à-dire régime forcé يعني le circuit تاعنا il est alimenté par une source de tension E. Donc il y a une tension qui pousse les électrons à passer dans le circuit électrique. Donc على هذيك نسموه le régime forcé. Donc si le commutateur maintenant est dans la position 2 donc on parle du régime libre يعني le circuit تاعنا يكون libre ما عندناش une source extérieure. Donc ما هو مصير الطاقة الكهربائية في هذه الحالة يعني في الحالة الأولى وفي الحالة الثانية ما مصيرها. Donc on va commencer par le régime forcé. Là le commutateur كما قلنا est dans la position 1. Donc هنا عندنا بعض الخطوات متبعة في دراسة le régime transitoire. Toujours on trace les tensions. Donc نحطوا les tensions تاعنا في le circuit électrique تاعنا convention récepteur et convention générateur. دائما نذكر باللي في الكونفونسيون جينيراتور لا طونسيون و لو كورون يكون عندهم نفس الاتجاه. كونفونسيون ريسبتور هنا لا بوبين اي لا ريزيستانس يعني التيار الكهربائي الى طونسيون يكون عندهم اتجاهين متعاكسين. اذا اون فا ابليكي قانون الضرب كخطوه ثانيه وقانون اوم كخطوه ثالثه. اذا ناقص او دونك يصبح عندنا ناقص او بيسكو راني جاي من هذه الجهه. دونك لاحظوا معايا مليح لا فليش لو سونس دو لا فليش. دونك ناقص او بعد نمشي نلقى بلس يو ار دونك في الاتجاه الموجب بلس يو ال تساوي الصفر. دونك اون ابليكون قانون اوم راح نتحصل على او تساوي ال فوا اي زائد ال دي اي سور دي تي. كخطوة رابعة ثالثة أو رابعة راح نبحث على لا فورم كانونيك دو ليكواسيون ديفيرونسيال. صافي دير كوا صافي دير كوا لا فورم كانونيك سيتادير نبحث على المشتق الأعلى درجة. كما هنا عندي مشتق التيار الكهربائي بالنسبة للزمن وعندي هنا التيار الكهربائي. إذا مشتق التيار الكهربائي بالنسبة للزمن هو اللي نديه من الجهة اليسرى مع لو فاكتور هذا N افيك لو فاكتور اللي يسبق
المشتق الأكبر درجة اللي هو ال. إذا نقسم العلاقة كاملة على ال، يعني راح نقسم على ال، يصبح عندي دي إي سور دي تي زائد إي واحد على طو تساوي أو على ال. طو تساوي ال سور ار، طو اللي هي لا كونستانت دو طون. دونك هنا تحصلت على لا فورم كانونيك دو ليكواسيون ديفيرونسيال. دونك هذا هو الهدف تاعي، هو البحث عن لا فورم كانونيك. إذا المشتق التيار الكهربائي مرة واحدة زائد واحد على طو في التيار الكهربائي تساوي ثابت اللي هي أو سور ال. دونك سي اون ايكواسيون ديفيرونسيال دو بريمي اوردر. الشق الفيزيائي انتهينا منه، دائما نبحث على ليكواسيون ديفيرونسيال. دونك نبدا هنايا الشق الرياضي اللي هو حل المعادلة التفاضلية من الدرجة الأولى التي حلها معروف عند الطلبة. دونك لا سوليسيون، حل المعادلة التفاضلية ماذا يساوي؟ يساوي SSM زائد SP. يعني SSM c'est la solution générale sans le second membre. Donc le second membre ندوه تساوي صفر زائد une solution particulière. Commençons par la solution générale. Donc sans le second membre l'équation تاعي تكون بهذا الشكل. إذا راح نحلها عن طريقة الانتجرال، يعني حاجة سهلة رياضيا. وبالتالي التيار الكهربائي هذه تساوي A ثابت exponentiel moins T sur T. Donc A هذه راح نبحث عليها par la suite. La solution particulière. Donc la solution particulière I égale à constant. donc علاش I égale à constant؟ يعني علاش خيرنا I تساوي ثابت؟ كيفاش دائما نختاروا لا سوليسيون بارتيكولير؟ لا سوليسيون بارتيكولير دائما لازم تكون تشبه لو سكوند مومبر. لو سكوند مومبر في الحقيقه هنايا تاعنا هو او سور ال. دونك الطرف الثاني من المعادله هو او على ال وتساوي ثابت. اذا لا سوليسيون بارتيكولير تكون دائما تشبه الى الطرف الثاني وتساوي ثابت. اذا supposons I تساوي ثابت، دونك اون رومبلاس دون ليكواسيون ديفيرونسيال تاعنا. اذا مشتق الثابت بالنسبه للزمن تساوي صفر، وبالتالي I تساوي او سور ال فوا طو، ونتحصل على النتيجه انه I تساوي او سور ال. دونك لا سوليسيون دو ليكواسيون ديفيرونسيال السابقه ما هي الا مجموع لي دو سوليسيون. دونك تساوي A exponentielle moins T sur T plus E sur R. دونك A راح نحدوها باستعمال لي كونديسيون انيسيال. في بداية تغذية الدارة الكهربائية T تساوي صفر، التيار الكهربائي طبعا يكون يساوي صفر، وبالتالي نعوض في هذه العلاقة راح نحصل على A تساوي موان E sur R. دونك لا فورم دو كورون إلكتريك هذا كيفاش راح يكون؟ دونك في حالة كما قلنا لو ريجيم فورسي ولا لا شارج دو لا بوبين. دونك تلاحظوا بلي il est bien clair que la bobine ralentit la mise en place du courant dans le circuit. يعني لا بوبين واش راح دير؟ رالونتي لا ميز اون بلاس دو كورون. يعني التيار الكهربائي في حالة لا بوبين لا ينتقل من الصفر مباشرة إلى قيمة او سور ار، ولكن يدي وقت معين selon une forme exponentielle حتى يصل لفالور ماكس اللي هي او سور ار. donc le courant s'établit progressivement. يعني le courant يلحق le régime établi. Donc le régime établi ou le régime permanent بطريقة تدريجية. S'il n'y avait pas la bobine dans le circuit, l'intensité sera passée directement de 0 à E sur R. Donc il n'y aura pas E de régime transitoire. Donc بدون وجود la bobine، donc التيار الكهربائي مثلا عندي une résistance فقط، التيار الكهربائي يقفز من اللحظة ولا من القيمة صفر إلى القيمة E sur R، يعني بطريقة سريعة جدا في غياب لا بوبين. ولكن مع وجود لا بوبين دونك نلاحظوا بلي عندنا ريجيم ترانزيتوار. دونك هنا ديكو نفهموا بلي ما هو العنصر المسؤول على لو ريجيم ترانزيتوار؟ سي لا بوبين. وبالتالي شيء معروف هذا، لأن لا بوبين تقوم بتخزين التيار الكهربائي، لازمها وقت معين باش تقوم بعملية التخزين. Donc UL est discontinu. Passons à la tension. نروحوا نكالكولوا لا تونسيون au borne de la bobine، باسكو حنايا قلنا بلي لا بوبين هي المسؤولة على لو ريجيم ترانزيتوار. Donc la tension au borne de la bobine égale à L dI sur dt. إذا ناخذ هذه الإكسبرسيون تاع التيار الكهربائي ونشتقها بالنسبة للزمن، راح نتحصل على هذه القيمة. إذا U la tension U en fonction la tension U au borne de la bobine تساوي E exponentielle moins T sur T. إذا تلاحظوا بلي la tension au borne de la bobine تنزل من قيمة E حتى القيمة صفر،
وهذا الشيء منطقي. علاش؟ لاحظوا هنا في اللحظة صفر لا طونسيون او بورن دو لا بوبين تنتقل مباشرة إلى او. هنايا هذه ça confirme أعزائنا الطلبة le déphasage entre la tension et le courant fait la bobine. Donc lorsque on alimente la bobine avec une tension, donc la tension مباشرة تتصل إلى القيمة E. ولكن التيار الكهربائي واش قلنا في لابوبين؟ هناك تأخر للتيار الكهربائي بالنسبة للتنسيون. دونك التيار الكهربائي ياخذ مدة معينة لكي يصل إلى القيمة العظمى تاعو اللي هي E sur R. دونك هاو عندك أصلا لو ديفازاج اللي تحدثنا عليه ما بين لو كورون إي لا تنسيون في حالة لابوبين. دونك هنا تشوفوا في اللحظة صفر لا تنسيون تساوي E مباشرة، ولكن هنا لا تساوي E sur R ولكن تأخذ قيمة معينة. دونك هذاك هو لو روتار تاع لو كورون، يعني تأخر التيار الكهربائي بالنسبة لابوبين وبالنسبة للتنسيون في لابوبين. علاش؟ لأن لابوبين لازم لها وقت معين باش تقوم بتخزين التيار الكهربائي. إذا مع مرور الوقت لاحظوا بلي لا تنسيون تنزل إلى الصفر، يعني لما التيار الكهربائي يوصل إلى قيمة معينة لا تنسيون تكون تساوي صفر حسب هاد لا كورب، يعني E exponentielle moins T sur T. Donc au régime permanent la bobine peut être remplacée par un fil. C'est-à-dire que le régime permanent يعني هنايا le régime établi. Donc la bobine يعني تصبح كأنها سلك كهربائي، يعني la tension au borne de la bobine égale à 0. Donc UN égale à 0. Donc هذا فيما يخص le régime forcé. Considérons maintenant le régime libre. Le régime libre, c'est-à-dire lorsque le commutateur تاعنا، donc le commutateur يكون في المرحلة ولا في النقطة 2، يعني نسكر لو سيركوي إلكتريك تاعنا على بعضه، يعني لو كوميتاتور يكون dans la position 2. donc نكوبي على لو سيركوي إلكتريك لا طونسيون. qu'est-ce qui se passe يعني في الحالة هذه؟ يعني الإنرجي إلكتريك اللي كانت موجودة في السيركوي ما هو المصير تاعها؟ فوالا. دونك هنايا on parle de la décharge de la bobine. بعد ما كنا تحدثنا على la charge d'une bobine واش راح يصرى لها، يعني يعني الطاقة الكهربائية المخزنة dans la bobine ما هو مصير تاعها عند le régime libre. دونك بلا ميم فاصون بنفس الطريقة الخطوات السابقة في لو ريجيم ليبر يعني راح نديرو قانون الدارات. دونك عندي اون ريزيستانس اي اون بوبين، دونك عندي لا طونسيون يو ار تساوي لا طونسيون يو ال، ولا لا طونسيون يو ار زائد لا طونسيون يو ال تساوي صفر. دونك راح نتحصل على العلاقة التالية اي دو لا بوبين en fonction du temps égale à E sur L exponentielle moins T sur T. دونك نلاحظوا بلي التيار الكهربائي في اللحظة هذه كان عنده قيمة معينة تساوي E sur R. دونك حسب لا فونكسيون هذه دونك التيار الكهربائي راح ينزل وفق لا كورب اكسبونونسيال، وفق لا كورب اكسبونونسيال. دونك عندي اون ديشارج دون بوبين ولا لو ريجيم ليبر. دونك التيار الكهربائي بعد مدة معينة راح ينتقل من القيمة الأعظمية إلى القيمة صفر. دونك هنا نتحدثوا على لا ديشارج دو لا بوبين. دونك لو كورون disparaît exponentiellement avec la même constante du temps qu'à la charge، يعني نفس la constante du temps اللي هي L sur L. On appelle cela la décharge de la bobine، la décharge de la bobine. Donc هنا نلاحظوا le régime transitoire comment il est clair. هنايا le régime transitoire تاعي dans le cas du circuit RL. Maintenant considérons RC، يعني تقريبا نفس الخطوات المتبعة في RL sauf que المقدار الكهربائي الذي نأخذه بعين الاعتبار في هذه الحالة c'est la tension UC. c'est la tension UC، c'est pas le courant I. donc هنايا دائما اختيار المقدار الكهربائي في السيركوي إلكتريك في الريجيم ترانزيتوار مهم جدا. يعني احنا نقدروا نختاروا التيار الكهربائي، نقدروا نختاروا UC، نقدروا نختاروا UR، ولكن دائما نختاروا المقدار اللي يسهل لي لو كالكول. في الحالة هذه c'est la tension UC. Donc l'interrupteur est sur la position 1 كما قلنا. الخطوات المتبعة هي وشنو يصير؟ قد تطبيق قانون الدارات، يعني وضع لا طونسيون، أولا وضع لي طونسيون كونفونسيون ريسبتور كونفونسيون جينيراتور، تطبيق قانون الدارات، تطبيق قانون أوم، من بعد on cherche la forme canonique de l'équation différentielle، يعني نفس الخطوات. Alors E égale à RI plus UC، يعني UR plus UC.
دونك هنا اون فا كونسيديري التيار لا طونسيون او بون دو كوندونساتور. نعرف باللي التيار الكهربائي تساوي سي دي يو سي سور دي تي. علاش؟ لانه يو سي لو كان نعكس العلاقه هذه تصبح عندي يو سي تساوي 1 على سي الانتجرال تاع اي دي تي. دونك خرجت التيار الكهربائي بدلاله لا طونسيون يو سي. لماذا؟ لاني حاب نكتب العلاقه التفاضليه بدلاله يو سي. اذا هنا نحتفظ باليو سي ونبحث على العلاقه اللي تربط ما بين التيار الكهربائي و لا طونسيون يو سي. دونك في الاخير عندي او ايكال ار سي دي يو سي سور دي تي بلس يو سي. دونك اون شيرش لا فورم كانونيك. الحد اللي فيه اعلى درجه من الاشتقاق هو هذا. دونك دي يو سي سور دي تي هو اللي نجيبه على اليسار. المعامل اللي مضروب في الحد الاعلى اشتقاق هو ار سي. اذا نقسم جميع العلاقه على ار سي. دونك تولي عندي 1 sur RC fois UC égale à E sur RC. Donc on passe à la solution de l'équation différentielle. Donc c'est une équation différentielle du premier ordre. C'est la solution تاعها c'est la solution générale plus la solution particulière. يعني بنفس الخطوات المتبعة سابقا راح نتحصل على la solution de l'équation. Donc UC en fonction du temps égale à A exponentielle moins T sur O plus E. بتطبيق les conditions initiales يعني بنفس الطريقة. لما T تساوي صفر UC تساوي صفر وبالتالي UC en fonction du temps égale à E fois I fois 1 moins exponentielle moins T sur T. تقريبا c'est la même forme que l'équation تاع التيار الكهربائي في حالة le circuit RL. Bon, traçons maintenant la tension en fonction du temps. Donc راح يكون عندها نفس الشكل تاع التيار الكهربائي في حالة البوبين. Donc نتحدثوا على la charge du condensateur. C'est-à-dire lorsque on alimente le condensateur par une tension, la tension donc s'établit exponentiellement selon la courbe هذه. Donc حسب قيمة le temps, la constante du temps. On appelle cela la charge du condensateur. La décharge du condensateur. La décharge يعني راح ناخذوا لو ريجيم ليبر. يعني الانتربتور تاعنا يكون في لا بوزيسيون 2 كما شفنا في حالة لا بوبين. دونك ار اي موان يو سي تساوي صفر وبالتالي راح نخرج لا سوليسيون دو ليكواسيون يو سي ايكال ا او موان تي سور طو. دونك انا تلاحظوا بلي لي ميم كورب تقريبا لي ميم كورب اي لي ميم زيكواسيون. الاختلاف الوحيد سي لا طونسيون اي لو كورون. دونك سي لا طونسيون du condensateur هي اللي تبينا le régime transitoire. La courbe qui représente cette équation c'est une forme exponentielle تكون بهذا الشكل. إذا la tension au bord du condensateur في le cas du régime libre donc عندي une décharge du condensateur يعني الطاقة المخزنة في الكوندنساتور تنزل من القيمة E حتى القيمة صفر بالطريقة هذه. donc la tension disparaît donc exponentiellement avec la même constante du temps RC. on appelle cela la décharge du condensateur. يعني تفريغ المكثفة يعني شحن المكثفة تفريغ المكثفة كما لاحظنا سابقا شحن لابوبين وتفريغ لابوبين. maintenant au circuit RLC série. donc تقريبا نفس الخطوات المتبعة قانون الدارات وقانون أوم على le circuit électrique تاعنا. Dans ce cas, on va considérer le régime libre. Donc le régime libre, c'est-à-dire l'inverseur ou le commutateur est dans la position 2. Donc on a trois tensions, UR, UC et UL en convention récepteur. Donc UR زائد UL زائد UC تساوي صفر. إذا حسب قانون أوم RI زائد L دي I sur dt plus 1 sur C l'intégrale I dt تساوي صفر. في الحالة هذه يعني في الحالة السيركوي RLC on peut considérer la bobine, la tension UL, on peut considérer la tension UC, نقدروا considérer le courant électrique comme on peut considérer la charge Q, la charge électrique Q. donc حنا اخترنا في الحالة هذه la tension UC لتسهيل بعض الكالكول. la tension UC donc UC تساوي 1 على C l'intégrale I de T. alors نكتبوا I بدلالة la tension UC pour le remplacer هنايا. donc تلاحظوا بلي هذه راح نحتفظ بها. هذه تعبر عن لا طونسيون UC وهنا خرجت التيار الكهربائي بدلالة لا طونسيون UC. دونك هنا تولي عندي المشتق الثاني من لا طونسيون UC DT donc fois LC plus RC DUC sur DT plus UC. donc لا فورم كانونيك الحد الأكثر اشتقاق اللي هو هذا يعني المشتق الثاني نجيبه على اليسار. دونك هنا عندي المشتق الثاني le facteur
المعامل المضروب في الحد الأكثر اشتقاق اللي هو LC. إذا العلاقة كاملة نقسمها على LC، تصبح عندي المشتق الثاني l'UIC زائد R sur R fois المشتق الأول l'UIC زائد 1 على LC fois UC égale à 0. إذا هذه تعتبر معادلة تفاضلية من الدرجة الثانية. إذا لو كوتي فيزيك هنا تخلصنا منه، نروح مباشرة لو كوتي ماتيماتيك اللي هو حل l'équation différentielle من الدرجة الثانية. Bon, nous allons utiliser des variables dites réduites. يعني l'équation différentielle اللي كانت بهذا الشكل راح تكتب بهذا الشكل. يعني la tension la dérivée seconde زائد 2 لامدا U المشتق الأول تاع la tension au bord du condensateur زائد أوميغا 0 au carré fois UC. راح نديرو تعريفات جديدة على المصطلحات الجديدة هذه. دونك عندي أولا أوميغا 0 تساوي 1 على راسين LC. يعني هذه 1 على LC هي أوميغا أو كاري، وبالتالي نخرج أوميغا 0 تساوي 1 على راسين LC. نسموها la pulsation propre. C'est quoi la pulsation propre? Elle correspond à la pulsation des oscillations en l'absence de frottement. Amortissement par effet Joule. يعني هي c'est la pulsation التي يهتز بها le système تاعي في غياب le frottement. Le facteur d'amortissement ما هو المقدار الكهربائي المسؤول على l'amortissement ولا نسموه le facteur d'amortissement؟ c'est la résistance. donc المقاومة هي اللي تسبب لي الضياعات، هي اللي تسبب لي le frottement. donc R sur 2L تساوي lambda va être lié à la résistance globale du circuit. plus ce facteur sera grand, plus l'amortissement sera élevé. يعني كل ما زاد هذا المقدار كل ما زاد l'amortissement. المقدار الكهربائي المسؤول على l'amortissement c'est la résistance. دونك هنا تلاحظوا بلي R على L تساوي 2 لامدا، على هذيك هنا كتبت 2 لامدا. Donc un autre coefficient, c'est le coefficient d'amortissement. Il peut être intéressant de travailler avec une grandeur sans dimension. On définit alors le coefficient d'amortissement. Donc on a le facteur d'amortissement et aussi une autre grandeur qui est le coefficient d'amortissement. Donc c'est la même chose, sauf que le coefficient d'amortissement il est بدون unité. يعني alpha donc égal à lambda sur oméga 0. Donc si vous voyez لاحظوا بلي le coefficient d'amortissement ما هو إلا le facteur d'amortissement تقسيم la pulsation propre. Donc le facteur de qualité aussi. Donc pour caractériser un circuit on utilise le facteur de qualité. Donc c'est une mesure toujours sans unité du taux d'amortissement d'un oscillateur. Donc هنا يعطيني فكرة على le taux d'amortissement d'un oscillateur égal à oméga 0 sur 2 lambda يساوي 1 على 2 alpha. Alors donc هنا تحصلنا كما شفنا على une équation différentielle de deuxième ordre avec des variables réduites اللي هما 2 لامدا زائد اوميغا 0 اللي هي هذه المقادير معروفة في الاهتزازات. يعني حتى في الميكانيك نكتبوها بهذا الشكل. terminer avec le côté physique des choses, on va passer au maths. يعني حل معادلة تفاضلية من الدرجة الثانية. on passe par le polynôme caractéristique الذي يكتب بهذه الطريقة. يعني r au carré R au carré زائد 2 لامدا R plus oméga 0. يعني عبارة عن un polynôme يعني كثير الحدود. Le polynôme caractéristique acceptant plusieurs solutions selon la valeur de son discriminant. donc إذا هنا عندي 3 possibilités. لما دلتا يكون تساوي صفر، لما دلتا يكون سالب، ولا لما دلتا يكون موجب. تعطيني حلول تاع كثير الحدود هذا اللي هي حلول المعادلة التفاضلية من الدرجة الثانية. الوغ نبداو بالحالة الأولى لما الدلتا تكون أكبر من الصفر. دونك هنا لما دلتا تساوي أكبر من الصفر عندي اللامدا تكون أكبر من الأوميغا 0. هنا نتحدث على لو ريجيم أبيريوديك. ما معنى لامدا أكبر من الصفر؟ حنا كنا عرفنا بلي لامدا هي المسؤولة على التخامد على لامورتيسمون، والأوميغا 0 سي لا بولساسيون بروبر بدون امورتيسمون بدون تخامد. إذا لما لامدا تكون أكبر من الأوميغا 0 le frottement est important. donc عندي amortissement par effet Joule يعني هنا ريزيستانس تكون كبيرة. les solutions عندي deux solutions négatives. donc R1 تساوي ناقص لامدا زائد دلتا بريم، و R2 تساوي ناقص لامدا ناقص دلتا بريم. donc la solution تكون من هذا الشكل. عندي les oscillations autour de l'équilibre sont impossibles en raison de frottement ou de phénomène de dissipation trop important. يعني هنايا الاهتزاز يكون غير وارد. اهتزاز يعني حول autour de l'équilibre يكون impossible. لماذا؟ لأنه الفرونتمون
عندي amortissement كبير، le taux d'amortissement يكون أكبر من la pulsation propre. Il s'agit d'un cas particulier du régime transitoire dont le taux d'amortissement est élevé. Donc كما تحدثنا يعني le taux d'amortissement يكون كبير et le facteur de qualité يكون faible. يعني عندي هنايا نصف، عندي النصف. La courbe de tension tend vers zéro, plus ou moins rapide, tout dépend de la valeur de la résistance. Donc تلاحظوا بلي la tension هنايا au borne du condensateur تكون عندها قيمة معينة، من بعد راح تنزل إلى الصفر. Donc la rapidité تاع النزول تاع la tension إلى الصفر يكون حسب قيمة la résistance R. Donc كل ما كانت تخامد كبير كل ما كانت la courbe هذه سريعة جدا. La deuxième possibilité لما دلتا تكون تساوي الصفر، لامدا تساوي أوميغا زيرو، يعني هناك تساوي ما بين التخامد et الاهتزاز. Donc le retour à l'équilibre est le plus rapide possible. Donc le retour à l'équilibre est plus rapide. Donc تلاحظوا بلي هنايا le retour est très rapide. عندنا double solution R1 égale à R2 égale à moins lambda وتساوي moins oméga 0. إذا la solution U c'est en fonction du temps تساوي AT plus B exponentielle moins lambda T. إذا الشكل تاعها راح يكون بهذا الشكل. Le facteur de qualité égale à 1 demi. Donc هنا les frottements في الحالة هذه les frottements au dissipation، يعني هنا كي نقول frottement نتحدث على الميكانيك، ما يقابلها في الكهرباء سي dissipation، يعني la dissipation de l'énergie électrique dans la résistance sont trop forts pour qu'il existe une oscillation. Donc ما عندناش اهتزازات autour de l'équilibre mais pas assez fort pour que le régime soit apériodique. Donc est un régime transitoire qui permet le retour le plus rapide du système à l'équilibre. Donc on a un retour très rapide à l'équilibre par rapport au cas du régime apériodique. Donc considérons le troisième cas lorsque delta المميز المختصر يكون أقل من الصفر، يعني لامدا تكون أقل من الأوميغا زيرو. دونك إذا هنا لو فاكتور اللي يعبر لي على الفروتمون، يعني لو فروتمون ولا ديسيباسيون دو لينيرجي يكون أقل من لا بولساسيون بروبر، يعني هنايا الاهتزازات تتغلب على l'amortissement. إذا هنايا لامدا أقل من أوميغا زيرو، سيتادير عندي ان فروتمون فابل، لو ريجيم يكون أوسيون، دونك عندي اهتزازات. عندي دو سوليسيون complexe. Donc la solution تاعنا تكون من هذا الشكل A cosinus oméga t plus phi exponentielle moins lambda. Le facteur de qualité يكون أكبر من النصف في الحالة هذه. Donc les oscillations autour de l'équilibre sont d'amplitude décroissante. اش معنى décroissante؟ Donc عندي اهتزازات حول الصفر، يعني حول la position d'équilibre avec des amplitudes décroissantes، يعني يكون هناك تناقص في l'amplitude des oscillations au cours du temps en raison de frottement ou de phénomènes de dissipation non négligeables. Donc أنا مادام عندي un frottement non négligeable وعندي une dissipation non négligeable، c'est-à-dire عندي des oscillations، عندي اهتزازات ولكنها تكون في طريق الاندثار. Donc il s'agit d'un cas particulier de régime transitoire dont le taux d'amortissement est faible ou dont le facteur de qualité est grand. Donc هنا اختصارا هنا نتحدثوا على لو ريجيم ترانزيتوار. دونك عندنا 3 ريجيم ترانزيتوار. عندي لو ريجيم ابيريوديك في حاله لو سيركوي ار ال سي، طبعا عندي لو ريجيم ابيريوديك، لو ريجيم كريتيك اي لو ريجيم بيريوديك ولا بسودو بيريوديك اوسيون. يعني بسودو هنا نذكروا انه بسودو بيريوديك تعني شبه بيريوديك. Bon, avant de terminer يعني هذا الشابتر حبيت ندير une comparaison entre l'oscillation mécanique et l'oscillation électrique parce que في طلبة السنة الثانية من المفروض عندكم في الموديول فيبراسيون اي مع الرياضيات عندكم لي زيكواسيون ديفيرونسيال، يعني تشوفوا كيفاش هناك ترابط ما بين لي 3 موديول. دونك تشوفوا بلي كاينه اون انالوجي نسموها الانالوجي الكتروميكانيك، يعني التشابه او المطابقة ما بين الكهرباء وما بين الميكانيك. في الميكانيك طبعا نتوما كنتو تدرسوا الاهتزاز تاع بارابور à la position d'équilibre، اهتزاز تاع لو سيستيم ميكانيك المكون من يعني un ressort K et une masse M et avec un système d'amortissement اللي المقدار الفيزيائي تاعو كاركتيزون سي الفا. دونك عندنا المعادلة، معادلة الاهتزاز تكون من هذا الشكل. دونك بالنسبة للكهرباء عندي هذه ليكواسيون، دونك تقابل هذه ليكواسيون. دونك هنا نقدر ندير كومباريزون اونتر ولا اون انالوجي اونتر الكهرباء والميكانيك، بحيث نلاحظوا يعني لو كان نقارنوا العلاقات الموجودة التي درسناها سابقا
نلقاو باللي كاينه مقابله ما بين المقادير الميكانيكيه والمقادير الكهربائيه. اذا لا بوزيسيون اكس ما هي الا الشحنه الكهربائيه، لا فيتاس اللي هو مشتق الاكس هي ما هو الا التيار الكهربائي، لاني نعرف باللي مشتق الشحنه بالنسبه للزمن تعطيني التيار الكهربائي. لا فورس كي بوس لو سيستيم تاعي باش يتحرك، دونك سي لا طونسيون، دونك شفناها في لو ريجيم فورسي، سميناها ريجيم فورسي. دونك لا طونسيون كي بوس les électrons à passer dans le circuit électrique. La masse, ماذا يقابل la masse؟ c'est l'inductance. l'amortisseur المسؤول على التخامد سي الفا، دونك هنا عندي الفا في الميكانيك. المسؤول عن التخامد هو ار، لا ريزيستانس ار. دونك لو ريسور كا يقابله واحد على سي اللي هي لا كاباسيتونس. دونك تلاحظوا بلي هذا سي ان سيستيم اوسيون، وهذا كذلك سي ان سيستيم اوسيون. يعني هناك كاين دي فيبراسيون، هنا دي فيبراسيون الكتريك، هنا دي فيبراسيون ميكانيك. هنا الفيبراسيون سي كوا لا فيبراسيون؟ هنا نتحدثوا على لا فيبراسيون تاع لا بوزيسيون تاع الكتله. الكتله هذه تبقى تهتز حول اون بوزيسيون ديكيليبر اللي نسموها اكس زيرو. دونك الكتله راح تطلع وتهبط حول اون بوزيسيون ديكيليبر. دونك هنا واش هي الحاجه؟ المقدار الكهربائي ولا المقدار الفيزيائي اللي قاعد يوصي هنايا في الحاله تاعنا سي احنا عندنا سي لا شارج الكتريك. لا شارج الكتريك راح يكون عندي هذا ار، لا ريزيستانس ار سي لو ريسبونسابل دو لامورتيسمون. وهنايا لا بوبين اي لو كوندونساتور، يوقع لنا تجاذب في الطاقه ما بين لو كوندونساتور اي لا بوبين. لا بوبين شفنا باللي تخزن الطاقه الكهربائيه على شكل تيار كهربائي، اي لو كوندونساتور يخزن الطاقه الكهربائيه على شكل انتونسيون. اذا لما نغلق الدارة يوقع عندي تبادل للطاقة ما بين لابوبين اي لو كوندونساتور. يعني جزء من الطاقة يذهب للابوبين وبعد يعاود يرجع الكوندونساتور، وهكذا. هنا هذه هي عملية الاهتزاز، الجزء المسؤول عن التضايعات هي لا ريزيستانس. يعني لو كان مثلا كما شفنا في الريجيم ليبر، لو نغلق لو سيركوي الكتريك حول اون انرجي معينه، يوقع لي تبادل للطاقه ما بين لابوبين اي لو كوندونساتور. دونك عندي اون بوزيسيون ديكيليبر هنا. دونك لينيرجي الكتريك راح elle va osciller autour d'une position، donc autour d'une position d'équilibre ما بين، يعني هناك تبادل للطاقة الكهربائية ما بين لابوبين و لو كوندونساتور. يوقع هناك تبادل في زمن معين مع وجود لا ريزيستانس اللي هي لامورتيسمون، حتى الطاقة الكهربائية تكون تساوي J'espère que cette vidéo vous sera utile. Donc n'hésitez pas de s'abonner pour avoir plusieurs ou d'autres vidéos dans le futur. نلتقي في عروض قادمة إن شاء الله. شكرا للجميع.